Hello everyone, Habib, I'll be grateful. Let's continue connect for a stern. Last session, we talked about this story, two mango trees. And this is our exercise. Let's revise it and do this exercise. Omar number one, he's paced down trees to sell the wood. He is cutting down trees to sell the wood. What does it mean? What does this sentence mean? He's cutting down trees to sell wood, the wood. هو يقطع الأشجار لكي يبيع الخشب. لكي يبيع الخشب. حبيبي يا عمر، برافو عليك يا حبيب. روبان اتفضلي نمبر 2. Malak looked out of the window. Malak looked out of the window. What does this sentence mean? Malak شافت من بره of the window. نظرت من الشباك، بصت من الشباك. سمع. Number 3. Don't worry, you will arrive early. You will arrive early. What does this sentence mean? يعني إيه don't worry؟ لا تقلق. You will arrive early. You يعني أنت. Will سوف. Arrive early. تصل. أنت سوف تصل. Early مبكرا. يبقى هنا بيطمنه بيقول له don't worry لا تقلق. لازم تبقى عارف معنى الجملة don't worry لا تقلق. You will أنت سوف arrive early تصل مبكرا. آدم number 4. Plant the seed it will be a tree. Good job. Plant the seed and it will be a tree. What does this sentence mean? يعني زرع البذرة هيطلع شجر. Yes. Bravo. ازرع البذرة and it will be a tree. وسوف تكون شجر. للولي. Yes, teacher. Could you reorder number 1? Okay. Is a mango tree renewable or non-renewable? Okay, bravo. Is a mango tree. هل شجرة المانجو is a mango tree renewable متجددة renewable or non-renewable ولا غير متجددة is a mango نسيت الـ O is a mango tree renewable or non-renewable. Is a mango tree renewable or non-renewable? Is لما تيجي في الأول يبقى هل ده question على طول. عمر هاني. The seed will grow into a big tree. الله عليك. The seed will grow into a big tree. What does this sentence mean? The seed will grow into a big tree. البذور سوف تنمى على شجرة كبيرة. أيوة لتصبح شجرة كبيرة. البذرة سوف تنمو لتصبح شجرة كبيرة. The seed will grow into a big tree. Adam. Let's cut down my tree. Let's cut down my tree. What does this sentence mean? هيا نقطع شجرتي. برافو عليك. Let's cut down my tree. حبيبي آدم. هيا نقطع شجرتي. Let's cut down my tree. Read and match. تفضلي يا عدو. Yes, Mr. Plant this mango seed. الله عليك. What does it mean? يعني إيه plant this mango seed؟ هذا يكون ازرع plant يعني ازرع this mango seed ازرع بذرة المانجا دي plant this mango seed يعني ازرع بذرة المانجا دي. ياسين زايد. Yes, miss. Non-renewable never grow again. صح يا حبيبي من غير ما تبقى متلخبط. Non-renewable الغير متجدد never grow again لا ينمو مرة أخرى. هو غير متجدد مش هينمو تاني. اتفضلي يا مريم.
We have a tree next to my house. الريدنج والاكسنت جميله ازاي. We have a tree next to my house. What does it mean? لدينا شجره بجوار منزل. يا بتول. They cut down trees and sold the wood. The wood. Yes. اقريها كمان مره نسمع الاكسنت الجميله دي. They cut down trees and sold the wood. What does it mean? اللي هم قطعوا ال trees اللي هي الأشجار. And sold the wood. Sold الماضي من sell اللي هي ايه؟ Sold. يعني ايه معناها ايه sold؟ طب sell يعني ايه؟ Sold يعني يبيع. يبقى sold يعني بيع. يبقى they cut down trees هم قطعوا الأشجار and sold the wood وباعوا الخشب بتاعها. لارا read and answer. يا لارا جميلة needed money. She spaced her mango tree. جميلة needed money. She cut down her mango tree. ممتازة يا لارا برافو عليكي. هي احتاجت فلوس فعملت ايه؟ She cut down her mango trees. قطعت شجرة المانجا بتاعتها. فيوسف قال لي she sold the wood. Wood. برافو. يعني ايه she sold the wood؟ هي باعت الخشب. برافو عليك احمد وسيم. Now she was space. انا شالدم. والله هو السؤال ده اصلا مش لطيف يعني لانه في البداية قال لنا ان هي بعد ما باعت الخشب حلو قال she was happy. حلو كانت سعيدة. وبعدين now there is a new mango tree and no more wood. المفروض ان علشان الجملة دي يبقى she was sad. بس انا همشي على ترتيب الكتاب. She was happy في الاول وبعدين now there is a no mango tree and no more wood. هنعمل punctuation يا ملك. S of Sara capital. S capital في سارة. وهكمل عادي. سارة and ملك and Tayyip are sisters. At the end of the sentence أيوة we put a period. برافو ملوكا. جملة يبقى ended in period. انتهت ب period نقطة. درس بتاعنا النهاردة fresh fish pan. fresh خلي بالكوا بقى الوحشين بيقولوا فريش. احنا عارفين ان الاي صوتها اه فتقول فريش ما تقولش فريش. فريش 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 فيش فان. فريش فيش فان. فان اللي هي الشاحنة المقفولة دي بيبقى اسمها فان. اوكي شاحنة مغلقة بس صغيرة فان. لان الكبيرة اسمها تراك. الشاحنة الكبيرة اسمها تراك. يبقى هنا عندي كلمة fresh طازج. fresh يلا ننطق يا شباب مش بعنيك قول بصوت عالي زي ما اتفقنا. fresh fresh fish fan. fish fan. disappointed disappointed. قول يا عيمة disappointed. بص بقى الشاطر اللي عايز يتميز لما يكون عندك ان بعدها تي قلنا ممكن نطير التي فتقول disappointed disappointed. قولها كده disappointed. he's disappointed هو محبط. she's disappointed she's disappointed هي محبطة. engine engine الموتور او المحرك. engine وما تقولش engine نقول an engine. again fresh fresh fish fan disappointed disappointed engine engine sound sound ده صوت الاشياء اي حاجة غير الانسان لكن صوت الانسان اسمه voice voice يبقى صوت الاشياء اسمه sound صوت الانسان اسمه voice. problem problem مفتوحة كده ما نقولش problem. ها problem problem. sir تم بقك في اليو ار دي هتفرق معاك في الاكسنت تقول sir
surprised, surprised, مندهش. I am surprised. أنا مندهش. I was surprised. أنا كنت مندهش. I was surprised. Lovely, lovely. Shout, shouted. Shout, shouted. يصيح يزعق بصوت عالي. Shout, shouted. Want, wanted. لسه واخدين في disappointed. قلنا الآن بعدها تي طير التي بس في النطق مش في الكتابة. Want, wanted. Want, wanted. Fix, fixed. بص هنا الإيدي كأنها تي ما تقولش fixed قول fixed. Fix, fixed. Fix, fixed. Hear, بص بص الماضي مش hear, heard, heard. Hear, heard. Hear, heard. Teach, يعلم أو يدرس. الماضي بتاع اسمه taught, taught. مش taught على فكرة, taught. بص معي. احنا أخذنا الفعل ده. Buy, يشتري. Buy, الماضي بتاعه اسمه bought بالO U والGH silent ونقول bought. حلوة قوي. Buy, bought, يشتري. خدنا think يعني يفكر أو يعتقد. Think. وعرفنا الماضي بتاعه thought. Thought. دول بالO U. خلي بالك بقى من الاتنين اللي جايين. Catch, يصطاد أو يمسك. خدناه catch. الماضي بالأي والأي لما تيجي مع اليو يبقى اسمها آه يبقى تقول كات ما تقولش كوت تقول كا. كات. catch, كات. catch, كات. ما نقولش كوت, كات. عندنا النهاردة كمان بناخد مين؟ teach, يدرس. والماضي تات, تات بالأي. تات. كاتش كات تيتش تات. كاتش كات تيتش تات. باي بوت واضحة او think thought. لكن كاتش كات تيتش تات. درايف دروف. الدي والار تعملها كده. درايف دروف. around the village. وانت بتقولها خبي الدي. Around the village. Around the village. Start is. بص الشاطر يقول ايه؟ احنا عارفين start his way. الف مرة نقول his way. Her بنشيل الاتش. فنقول ايه؟ Start is van. Start is van. Start is van. يعني يشغل الشاحنة. يدور الشاحنة بتاعته. Start is van. Have fun. يستمتع. Have fun. All about. All about. عندنا sentences. جمل. A fisherman sells fresh fish. A fisherman sells fresh fish. الصياد بيبيع سمك طازي. He couldn't. الLD silent. He couldn't. ومش بننطق الT. He couldn't start his van. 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 ما قدرش يدور العربية الشاحنة بتاعته. Mom could. الL silent يا شباب. في could و couldn't. Mom could fix the van. Mom could fix the van. ماما قدرت تصلح العربية الشاحنة بتاعته. The fisherman gave mom 10 fresh fish. The fisherman gave. Gave الماضي من give يعطي. Gave أعطى. The fisherman gave mom 10 fresh fish. ده 10 سمكات طازجين. هنا الريدنج بتاعنا بعد ما نحل البوب كويز مع نوراي. Space fixes cars. A mechanic fixes cars. Yes, a mechanic fixes cars. الريدنج بتاعك جميل. Thank you so much. A mechanic fixes cars. يا رنا. The van was fixed and we heard the sound of the. لما العربية اتصلحت سمعنا صوت المحرك. Engineer. Engine بس اسمه engine. Engineer دي مهندس. المحرك اسمه engine.
engine أيوة. The van was fixed يعني الشاحنة تصلحت. And we heard the sound of the engine وسمعنا صوت المحرك. مش ميوزيك, مش فاسيت, مش الحنفية, مش بايب, مش الماسورة. يا آسر. The old fisherman tasted lovely fresh fish. Caught. لسه قايلها حالا. Caught. الماضي من catch. Caught. The fisherman caught lovely fresh fish. الصياد العجوز اصطاد سمك طازج وجميل. The old fisherman caught lovely fresh fish. Story بتاعتنا اسمها fresh fish van. Fresh fish van. أي story لازم beginning, middle, end. The beginning, البداية. There is an old fisherman in my village. There is an old fisherman in my village. There is an old fisherman in my village. نحاول نقصر fisherman دي كده. There is an old fisherman in my village. يوجد صياد عجوز في قريتي. There is an old fisherman in my village. There is an old fisherman in my village. يبقى هنا قلنا يوجد عجوز صياد في قريتي. He drives. Drives it. دي والقرية يا شباب. He drives around the village. Hold your pen. وبقلمك كده معايا. Fire it. دي. He drives around the village. He drives around the village. In an old van. In an old van. He drives around the village in an old van. He drives around the village in an old van. In an old van, yes. هو بيسوق حول أو بيتجول بالسيارة حول القرية. In an old van, بإيه؟ بشاحنة قديمة كده. He likes his job. He likes his job. يلا طير ال H دي قول. He likes his job. He likes his job. He likes his job. He likes his job. بيحب وظيفته. He has fun. He has fun. He has fun. هو بيستمتع. He has fun. He has fun. He shouts. He shouts. هو وهو معدي كده بالعربية في كل مكان بيقعد يزعق كده بصوت عالي ويندق. He shouts fish, fresh fish. سمك, سمك طازة. Fish, fresh fish. Fish, fresh fish. Come and get your lovely fresh fish. Come and get your lovely fresh fish. طير الدي وقول يلا. هو عمال يندق يقول ايه. Fish, fresh fish. Fish, fresh fish. Come and get your lovely fresh fish. Come and get your lovely fresh fish. سمك طازة. تعال خد السمك الجميل الطازة. Fish, fresh fish. Fish, fresh fish. Come and get your lovely fresh fish. Come and get your lovely fresh fish. The middle. One day. One day. وإحنا بنقرأ لما يقابلني كما أو full stop. بص كلمة full stop أصلا يعني إيه full stop. لما نترجمها كلمة full stop يعني توقف كامل. ما هو full stop دي مش معناها نقطة كده وخلاص. full stop يعني توقف كامل يعني تقف تماما ما تكملش غير لما تاخد نفس. وكمان الكما بيبقى اسمها توقف جزئي. يعني لما نقول one day he was يعني يدوب سكت سكتة في الكما. يبقى دي من قواعد الريدنج. لما تقابلك كما توقف جزئي, تقابلك full stop توقف كامل. يبقى هنقول ايه. one day he was in front. ما نقولش بقى he was. بص انا قلت ايه. one day he was. one day he was in front of my house. One day he was in front of my house. حط ال V فوق ال F كده. He was in front of my house. He was in front of my house. جميل. One day he was in front of my house. في يوم من الأيام هو كان قدام بيتي. ال L silent هنا وال T طايرة. He couldn't start his van.
He couldn't start his van. He couldn't start his van. ما كانش قادر يدور الشاحنة بتاعته، مش راضية تشتغل. He couldn't start his van. He couldn't start his van. He was sad. He was sad. اه بلاش he was خالص. He was sad. He was sad. طير الـ D وطير الـ T وقول he was sad and disappointed. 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 يعني هو كان حزين ومحبط. My mom saw. حبايب قلبي، الناس متعودة على الـ AW دي بينطقوها O. هو الحقيقة إن هي صح مش غلط، بس ده اسمه British English وده البريطاني، لكن احنا منهجنا American، والأمريكان عند الـ AW بيقولوا A مش O. يبقى الكلمة دي اسمها saw. يبقى هتقول My mom saw the man. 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 ماما شافت الراجل. بالله عليكوا اقروا معايا وبصوت عالي. My mom saw the man. My mom saw the man. It was hot. هنقول it was مش it was. بص بقى، التي لما يبقى قبلها او وبعدها اي، يعني قبلها فال وبعدها فال، يبقى نقولها دي او ار شوي. It was hot in the sun. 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 It was very hot in the sun. Help. She wanted. تي بعد الان باي باي. She wanted to help. She wanted to help. She wanted to help. She wanted to help. كانت عايزة تساعد. She wanted to help. She wanted to help. My mom's dad. Mom's dad. اللي هو مين mom's dad؟ My grandpa. My grandpa. مفيش دي طبعا هنا. My grandpa. My grandpa. My grandpa was a mechanic. My grandpa was a mechanic. وعشان خاطري محدش يقول mechanic، قلنا mechanic. الستريس على اللي في النص. My grandpa was a mechanic. My grandpa was a mechanic. جدي كان mechanic. He taught. He taught. لسه متعلمين صوت AW في الأمريكان اسمه A، وبيسويه صوت الـ AU A. يبقى دي اسمها taught. He taught. He taught. لما تقول taught هل هتقول he taught her، وتضم بقك في الـ ER كده. He taught her. He taught her. He taught her. He taught her. He taught her يعني هو علمها. He taught her. He taught her. He taught her all about cars. He taught her all about cars. شكرا يا آدم، شكرا. Thank you لكل الناس اللي بيقولوا دول. Bravo. He taught her all about cars. He taught her all about cars. علمها كل حاجة عن العربيات. She looked at. She looked at. She looked at the old. The old. علشان بعدها vowel. يبقى she looked at the old van's engine. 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 بصت على الموتور بتاع الشاحنة القديمة. It is a very simple problem. It is a very simple problem. أول ما بصيت له على الموتور كده راحت قايلة It is a very simple problem. It is a very simple problem. Simple. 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 It is a very simple problem. It is a very simple problem. دي مشكلة سهلة جدا. I can fix it. I can fix it. وزي ما اتعلمنا I was و it was، برضو ما نقولش I can، نقول I can. I can fix it. I can fix it. Said mom. Said mom. I can fix it. Said mom. أنا أقدر أصلحها. ماما اللي قالت كده. The old. The old. للمرة المليون دي بعدها vowel نقول the، والvowel نحط مكانه ي
The old fisherman was surprised. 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 الصياد العجوز كان مندهش، ازاي واحدة ست كده تطلع تصلح العربية وانا واقف قلبوزة كده. The end بقى نقول then، ثم then، ونقف نوقف جزء كده. Then we heard. ما نقولش heard، we heard the sound of the engine. We heard the sound of the engine. His van was fixed. بص حط لي كده شرطة تحت الاي دي واعمل لي فوقها تي كده عشان تفتكر انها اسمها fixed. His van was fixed. يعني الشاحنة بتاعته اتصلحت. His van was fixed. Thank you. أرجوك طلع لسانك. Thank you. The fisherman said. الراجل الصياد قال لها كده. He gave mom 10 fresh fish. جميل. بص الفرق بين الاي والاي. 10 fresh fish دول اي 10 fresh fish. ما ينفعش بقى نقول 10 fresh fish، لا 10 fresh fish. هقرا لك الستوري عشان اسمعها من الشباب. listen، اسمع معايا واصبعك كده مشيها على الكلمه واقرا معايا. fresh fish van. The beginning. There is an old fisherman in my village. He drives around the village in an old van. He likes his job. He has fun. He shouts, fish, fresh fish. Come and get your lovely fresh fish. The middle. One day, he was in front of my house. He couldn't start his van. He was sad and disappointed. My mom saw the man. It was hot in the sun. She wanted to help. Mom's dad, my grandpa, was a mechanic. He taught her all about cars. She looked at the old van's engine. It is a very simple problem. I can fix it, said mom. The old fisherman was surprised. The end. Then we heard the sound of the engine. His van was fixed. Thank you. The fisherman said, he gave mom 10 fresh fish. Okay. Why was the fisherman disappointed? بيسألني لماذا كان الصياد disappointed, محبطا. Why? Because he couldn't start his van. لأنه ما قدرش يدور الشاحنة بتاعته يشغلها. فهنيجي ناخد السؤال number 2. ونقول لأمل who helped the fisherman fix his van. My. هي أمل. هو يعني من. حلو. نسأل بها عن مين؟ العاقل. يبقى من helped the fisherman fix his van. يا مريم. Who helped the fisherman fix his van? Mom helped the fisherman. طب ممكن تشرح لهم السؤال بعد إذنك؟ تقول لهم يعني إيه السؤال؟ من ساعد صياد السمك في تصليح الشاحنة؟ يا سلام على الجمال. هو يا شباب كلنا نركز، قلنا هو بتيجي في أسئلة كتير جدا. هو يعني من، ما بتسألش غير عن العاقل. هو من helped، من ساعد the fisherman الصياد fix
يصلح his van شاحنته. مين ساعده يصلح شاحنته؟ يبقى نقول الشخص اللي ساعده اللي هو مام. هي مش هي اللي ساعدته يصلح الشاحنة؟ يبقى بص السؤال هو بقى جماله في ايه؟ ان انت بتحط الشخص العاقل مكان هو وتكمل الجملة زي ما هي وتشيل علامة الاستفهام وتحط نقطة. يبقى هتقول مام هيلت ذا فيشرمان فيكس هيز فان. مام هيلت ذا فيشرمان فيكس هيز فان. بصوا يا حبايب الناس اللي ما عرفتش الإجابة، تعال أعلمكم حاجة يا صديقي. أنا هقول هنا آدم played tennis. آدم played tennis. حلو جميل. وهقول ملك made a cake. ملك عملت لنا كيك. ملك made a cake. The children الأطفال The children ran in the park. ولا خليها garden. The children ran in the garden. الأطفال جريوا في حديقة المنزل. وهنروح عاملين أسئلة. هنقول who W silent. Who played tennis. وهنقول who made cake. Who made the cake. وهنقول who ran in the garden. Who ran in the garden. وهسأل الناس اللي غلطت. أول واحد ماهر وهيجاوب صح. Who played tennis؟ يعني ايه يا ماهر who played tennis؟ من يلعب كرة التنس. من لعب التنس. هتجاوب تقول ايه يا صديق؟ ادم played tennis. بس كده اهو بنشيل هو ونحط الشخص العاقل ادم وبعدين نعمل ايه؟ نكمل الجملة التنس. عادي ادم played tennis. ونشيل ال question mark ونحط period of full stop. جميل. طب أمل who made the cake. مستر who made the cake. ملك. يعني ايه who made the cake. ملك ميد. انا بسألك سؤال بقولك هو يعني ايه. من بتسأل عن مين. العاقل. العاقل. هو ميد كيك. ملك. وبعدين ميد. ايوة بنشيل هو ونحط الشخص ونكمل الجمل. يبقى ملك ميد A cake. موضوع مفيش أسهل منه في الدنيا. يا منى Who ran in the garden. Children ran in the garden. In the garden. أهو هنشيل هو. هو قال لي مين اللي جريوا في الحديقة. بنشيل هو ونحط الشخص أو الأشخاص العقلي The children وكملنا الجملة ran in the garden وشلنا الكويشن مارك وحطينا فول ستوب. عرفنا نجاوب على هو يا جماعة؟ يس yes. مش عايز أي غلطة في هو دي تاني بقى. هنا شباب
بيقول read the story and put it in the correct order. هتقرأ القصة دي وترتبها الترتيب الصحيح من وجهة نظرك. في الهومورك page 223 ناخد حاجة اسمها pronunciation النطق. هنا نتكلم عن letter U as a short vowel. امتى U دي تبقى short vowel وامتى كمان تبقى long vowel؟ هشرحهم لك الاتنين. هو جايب الشورت بس؟ لا يا عم، انا هقول لك الشورت واللونج، بس ركز معايا بعد اذنك. شايف الرمز الصوتي ده؟ بس كده ركز معايا فيه. ده هتلاقيه عامل كده، ده اسمه شورت يو وبتتنطق اه. شورت يو بتتنطق اه. اول حاجه انا هقول لك حاجات مش موجوده في الكتاب. تعالى اهو، لما تلاقي letter U في أول الكلمة وبعده حرف ساكن ومفيش E بعديها، زي umbrella. umbrella umbrella كده نطقتها أه أه أم، عشان بعديها consonant ساكن وبعديه B مش E. حلو، ممكن نقول up up، أهي صوتها أه، دي اسمها short U. up umbrella. هل ممكن في كلمة اسمها upside down يعني مقلوب، زي البيت المقلوب اللي خدناه upside down. دي الحالة الأولى اللي بننطق فيها short U أه. الحالة الثانية لما حضرتك تلاقي U between two consonants، بس بشرط مهم إن ما يبقاش في الآخر E، زي كده. بص هتقول إيه؟ cut cut اتنطقت اه. طج طج مج طب run sun. اي بقى يو between two consonants مفيش ايه تقولها اه. cut طج مج طب run sun، دي اسمها short U صوتها أه. الرمز الصوتي بتاعها زي ما قلت لك ده أهو، جايب fun run. جايب لي هنا short A الرمز الصوتي بتاعها قدامك أهو، ده كده الرمز الصوتي بتاع short A صوتها إيه بقى؟ آ. short A صوتها آ، وهقول لك الحالتين بتوعها، مش موجود في الكتاب غير حالة واحدة. آ دي بتقولها لما تلاقي أي في بداية الكلمة بعديها consonant ساكن ومفيش بعد الconsonant E، زي ما نقول apple apple. واحد يقول لي في E يا مستر، أقول له أنا بقول لك بعد الحرف الساكن ده apple apple. هل and آ آ دي اسمها short A صوتها آ. and يبقى عرفناها apple and alligator، أي كلمة فيها الـ A وبعدها ساكن وما فيش E. أو زي ما قلنا عن الـ U، لما تلاقي A between two consonants يعني قبلها ساكن بعدها ساكن بس ما فيش E في الآخر، هنا تقول إيه؟ بص cat آ أي cat man sad fan fat bad have. كل دي A اللي اسمها short A. بص بقى عشان تقارن بين الاثنين، لما احنا نقول cat تبقى short A cat، لكن كده نقول cut اه short U. fan short A، لكن كده نقول fun short U. ban short A، لكن كده نقول fun. واضحة بقى خالص، short A short U A A. ده في البرونانسيشن في النطق، معرفنا short U و short A. جايب لي كمان short I. short I هقول لك الحالات بتاعت، اولا الرمز الصوت بتاعها عامل زي الاي كابيتال بالظبط كده،
ده الرمز الصوتي بتاعها وهي اسمها شورت اي وصوتها اي. شورت اي صوتها ايه؟ اي. الكسره القويه دي بتبقى اي. حضرتك ما عندكش في الكتاب ده اي في اول الكلمه وبعدها حرف ساكن وما فيش اي بعد ان. ان نطقتها اي. انسكت اي اي صوتها اي تبقى دي اسمها شورت اي. انسكت. انك الحبر انك اي وبعدها ساكن انك يبقى دي ايه اللي هي صوت الشورت اي. الحاله الثانيه خلاص حفظنا بقى ممكن انت تقولها لوحد لما تكون ايه اي قبلها كونسوننت بعدها كونسوننت بس بشرط ان مفيش اي في الاخر. يلا بينا كده نقول فين فين ست اي اي فين ست فين بيج تن تن ست فين بيج تن. دي شورت اي صوتها اي. فاضل لي شورت اي. ناخد بالنا من الفرق بقى بين شورت اي وشورت اي. خلي بالكم هنا رمز الصوت بتاع زي الاي سمال كده وقلنا اسمها شورت اي صوتها اه كانك بتقول لحد ايه عايز ايه. دي الحالتين بتوعها ممكن انت تقولهم لوحدك دلوقتي اي في اول الكلمة بس الشرط ان بعدها حرف ساكن وان ما يكونش بعده اي. بص هنا ناس كتير بيقولوا ايج اوعى اي ده الاي دي اسمها اج اه اج اج. ولسه احنا كنا واخدين في الدرس ده انجن انجن ما نقولش انجن لا انجن انجينير انجينير. يبقى متفقين الاي اه اج انجن. والحاله الثانيه انت حافظها وعارفها لوحدك هتروح حاطط الاي قبلها كونسونانت بعدها كونسونانت وبشرط ان ما يكونش في الاخر اي زي فان ما نقولش بين بقى لا فان عشان دي اه. سات لفت لفت ريد ريد بيد. دي اسمها شورت اي بن سات لفت ريد بيد. حتى هنا دي شاذة شوية مع ان الاي اي دي المفروض بقول هيد لا بس دي شورت اي اسمها هيد هيد يعني اصلا تعتبر كده هيد. على بقى زي ما قارنا بين الاي والآ واليو ا وآ نقارن بين مين اي واي في الشورت. بص كده بان بين انت بان بين سات سيت ده بيفرق معاك جدا في النطق وكمان في الكتابة. يعني انا لو قلت لك سات وانت مش سامع وانت مش شايف الكلمة سات يبقى تكتب اي سيت يبقى تكتب اي. لو قلت لك قول لفت يبقى تكتب اي لفت. لكن لما اقول لك ليفت يبقى تكتب اي ليفت. لما نقول بج بج يعني يشحت بج. لكن لما نقول كده هنقول بيج يعني كبير الحجم يبقى دي بج يتسول بيج. فان القلم الجاف فان لكن دي دبوس بين. سات يعني جهاز لكن دي سيت يعني يجلس. لفت اتجاه اليسار لكن دي ليفت الاسانسير. بج يتسول لكن دي بيج.
كبير الحجم. يبقى عرفنا الفرق بين شورت اي وشورت اي. تعالوا بقى اعلمكم حاجه انتوا بس اللي هتبقوا عارفينها. فاكرين لما كنت بقول لكم ما ينفعش لما اقول لك شورت اي يبقى في اي في الاخر؟ هفهمك ليه بقى. هنا احنا كنا بنقول بين، عارف لو جبت الاي بقت كارثه. الاي دي اسمها ماجيك اي، الاي السحريه، بتروح رايح على الفاول ده مسمياه باسمه. هو اسمه ايه؟ اي. يبقى بقى اسمه باين، بدل ما كانت بين بقت ايه؟ باين، بفعل الاي السحريه دي. عشان كده دايما بقول لك في الشورت ممنوع تلاقي ايه في الاخر. برضو لو حضرتك كنت بقول لك في الشورت يو اوعى تكون في ايه في الاخر، زي كده قلنا كات، كات شورت يو عادي خالص. طب لو كنا حطينا ايه هتروح لمين؟ للفاول، الماجيك ايه السحريه دي، تقول له انت اسمك يو، يبقى الكلمه اسمها كيوت، كيوت. سعادتك كنا بنقول كده في الاي برضو، كنت بقول لك كل هنا اب اب، يبقى ما فيش اي، لان لو جبت اي هتعمل ايه؟ الماجيك اي السحريه، تروح رايح على الاي تقول له اسمك اي، يبقى ما اسمهاش تاب، اسمها تايب، تايب. كنا بنقول كده في الاي. بص يا سيدي، بات، بات، قلت لك ما تجيبش اي، لان انت لو جبت اي بقت اسمها ماجيك اي، هتروح تقول له انت اسمك اي، يبقى دي بقى اسمها بيت. عشان كده في فعل عندنا في الانجليش اسمه كومبيت، يتنافس، ما ينفعش نقول كومبات، اسمها كومبيت. الكلمة دي اسمها إيف، الشخص ده اسمه بيتر. لما الإي، إيف دي اللي هي السيدة حواء زوجة سيدنا آدم، إيف، بيتر، يبقى إي كونسوننت، إي تتك إي طويلة، الماجيك إي تقول للفاول أنا هنطقك زي اسمك وأنا في الآخر سايلنت. دي يا شباب شوية معلومات كده عن الفونكس. بص هنا بقى اهو، سيت، بين، هيت، فيش، لكن هنا فراش، انجن، هيلب، تان. بس ده بريفكس، قلنا بريفكس يعني حرف او ايه او مجموعه حروف بتيجي في بدايه الكلمه تغير معناها. ديس دي معناها نوت، يعني لما نقول ديسلايك يعني نوت لايك، ديساجري يعني نوت اجري، بتدي العكس، لايك يعني يحب، dislike يعني لا يحب. he dislikes ice cream، يبقى this ده اسمه suffix يعني بادئة، تدي العكس معناها not. أو obey يعني يطيع، disobey يعني يعصى، يعني معناها not obey. agree يوافق، بقت disagree يعني not agree يعني يرفض. appear يظهر، بقت disappear يختفي. like بقت dislike. انت بقى يا صديقي عندك 225 دي بس homework، والدرس ده عليه exercise في البوكلت. you can do it and please send me the story، ابعت لي الستوري بعد اذنك وانت بتقراه. our session has come to the end and when we finish we always say goodbye.